तरबियत के लिए बवाज़े बुलंद सलवात पढ़ेगा। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद वाली। अपने गुनाहों की मग़फ़िरत के लिए बवाज़े बुलंद सलवात पढ़ेगा। अल्लाहुम्मा मुहम्मद वाली। अपने आखिरी हुज्जत हज़रत इमाम ज़माना अज्जलल्लाहु फ़रजहु शरीफ के ज़हूर की ताजील के लिए बवाज़े बुलंद सलवात पढ़ेगा। अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व आली मुहम्मद। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहन नबिय्यु इत्तक़िल्लाह वला तुति'ल काफ़िरीन वल मुनाफ़िक़ीन वला तुति'ल काफ़िरीन वल मुनाफ़िक़ीन इन्नल्लाह काना अलीमन हकीमा। वत्तबि' मा यूहा इलैका मिर रब्बिका इन्नल्लाह काना इन्नल्लाह काना बिमा तअमलूना खबीरा। वतवक्कल अलल्लाहि वकफ़ा बिल्लाहि वकीला। मा قلبين في جوفه وما جعل أزواجكم الله تظاهرون منهن أمهاتكم وما
على إياكم أبناءكم ذلكم قولكم بأفواهكم والله يقول الحق وهو يهدي السبيل ادعوهم لآبائهم هو أقسط عند الله فإن لم تعلموا آباءهم فإخوانكم في الدين ومواليكم وليس عليكم جناح فيما أخطأتم به ولكن ما تعمدت قلوبكم وكان الله غفورا النبي أولى بالمؤمنين وأنفسهم وأزواجه وأولو الأرحام بعضهم مولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم إلى أوليائكم معروفا
كان ذلك في الكتاب مسطورا. وإذ أخذنا من النبيين ميثاقهم ومنك ومن نوح وإبراهيم وموسى وعيسى ابن مريم وأخذنا منهم ميثاقا غليظا. ليسأل الصادقين عن صدقهم وأعد للكافرين عذابا أليما. يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنودا فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا. إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنونا. هنالك
شديدا وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانيك هو الأبتر صدق الله العلي العظيم. درود पढ़िएगा मोहम्मद वाले में।